السلام عليكم ورحمة الله وبركاته. اليوم حاب أشارككم بطريقة كيفية استرجاع حسابك في الانستغرام. ثلاث طرق سهلة. الطريقة الأولى مثل ما شايفين هنا تحت log in with Facebook، على طول تضغط وتسجل حسابك في الفيسبوك وبيدخل على طول. فهذا الطريقة الأولى. الطريقة الثانية، فهذا حساب الرسمي. أولا أتمنى الكل يضيفني، أو أي شخص عنده أي استفسار أو أي مشكلة بيضيفني، وإن شاء الله راح نحل المشكلة. بنروح للطريقة الثانية، مثل ما شايفين هنا get help sign in، بنضغط الخيار الأول with username or email. بنكتب ال username هنا اللي هو الاسم أو اللقب، فأنا مصطفى. في حسابي القديم هذا حساب الرسمي. حسابي القديم صارت فيه مشكلة وانا نسيان فيه الايميل مثل ما خبرتكم في الفيديو السابق. فهذا حسابي، اتمنى الكل يضيفني. بتضغط continue استمرار. الخيار الاول reset with email، انه بيوصلك مثل ال link في الايميل وبتدخل وبتكمل الاجراءات. الطريقة الثانية ان عن طريق رقم تلفونك او رقم موبايلك راح يوصلك كود، وبتدخل الكود وعلى طول يفتح الحساب. والطريقة الثالثة مثل الطريقة الأولى اللي هي بالفيسبوك. فهذا هنا الثلاث طرق مثل ما شايفين reset with phone. هنا بتكتب الرقم اللي انت مسجل فيه في حسابك في الانستغرام. فأنا ذكرت في الفيديو السابق نصايح، فأتمنى الكل يتابعها. فعلى طول بتحط رقمك، إذا سبحان الله صار أي هاكر في حسابك تقدر تسترجع حسابك، لأنه بيكون مأمن بالفيسبوك وبرقم موبايلك. فهذه كل النصايح وهذه الطرق لاسترجاع حساب الانستغرام، وأتمنى أنكم استفدتم من هذا الفيديو، ولا تنسوا لايك ومشاركة في القناة، وأي شخص عنده أي استفسار يتفضل في الانستغرام ضيفني، وإن شاء الله راح نحل المشكلة. والسلام عليكم ورحمة الله وبركاته.